سلام سلام كوراتن فتواتن ناتشانالي بيتسب همين يوم لي دق عبيت واي دحنا لكم انا سلاميه نسخاتكم دما سلام كتخونو اناتمنه نايلو معنتي حيزلكم المصحو كم تتريو لهم عب كتما عد ودم هينو 400 كاري ماي مبرات يلتماله كارتا لحاز بلان غزان علو وصه يحيزلكم مصيلو 400 كاري اخل تسوونهم كش تبلوات خلوهم حق المنغار بتعمي يركاش زبينيس كمጨረሻ ريو حبريتان تايمسل كان مخلي دمان channel يحدث هونهم شير لايك سبسكرايب مغوار بيتسو هونو كم تقول غزي لو حواتي بيتسو هونهم دما بعلكم يطفيكم لايك نغورهم اتو كلاي ነገር ደሞ ሁሉ ጊዜና ሐበሬታ ስለቦታ ስለለምጽ እንድሕር ላይክ ናገርኩም አትኩም ቀጥታ ለዋኻት ሚክ መጽዝ ቪዲዮ ማለት እዩ እና ምንም አይተከፈላይ ከም ትትሪው ወለኩም ለማዓንቲ ኣብ ከተማ አድጉዶሚና ውዒልና ኣብ ከተማ አድጉዶም ሐቅል ምን ነገር ቦታታት በጣም እንዲሮክስ ዘሎ ግን ها ኣብዝ ቦታ እዚ ለሎ በጣም ፈሊ ልበለ እዩ በጣም ፈሊ ልበለ በጣም ቅናስ 400 ካሬ በጣም ይቅናስ ኢሎም ነው ማለት እዩ እዚ ገዛ ትሪው ይኹም ዛ ገዛና እዚ ኣያ ዝመንደር እዚ እዩ ማለት እዩ ዛ ገዛና ደሞ ዛ ትሽወጥ ተባይለና እዚ ኣያ ሪዋ ኣብ ታሕቲ ቡሊኮት ተፋላልዩ ገዛታት ተፋላልዩ እዩ ተሰለይታ ድማ ከም ትሪእዎ ኣለኹም ኮለናት ጠጠውሉ መበል ካልኣይ ሰለይታ ግን ስቁኢሎም ኮለናት ጠጠውሉ ይበሉ ድምስስ እዮም ገረም ወነው ሰለይታ ወቂዖም በቃ ስኢሎም ኮለናት ጠጠው ይበሉ ማለት እዩ ፕላስ ዋና ፕላስ ቱ እዩ በሃል እዚ ማለት እዩ ስለዚ እዚ ቦታ እዚ ከም ትሪእዎ ኣለኹም ኣብ ላዕሊ ገና እዩ ኣብ ላዕሊ ቡሊኮት ኣይተነደቀይ ካልኣይ ነገር ደሞ ሃሂል እዩ ንኩም ትሪእዎ ኣለኹም ኮለናት ጠጠው ኢለን ታሰለይታ ሓዲሞም እዮም ኣቋሪጾም ወኒኡ ኣብ ታሕቲ ግን ሓቀል ምንጋር ገዛ ናዕሉ ፈላልዮም ይርእይዎ እንዲያም ግርፊ ብውሽጢ ተወቂዑ ኢሎም ንኡና ዝበዓል ገዛ እዚ ልረክብ ሰብ ቃዕሚ ዘለኩም ኣሕዋቴ ኣብ ክልተ ሰብ ኮይንኩም እልትገዝኡ ክነግረኩም ያነጽር ረቢለ ማለት እዩ እዚ ዝቦታ እዚ ሓቅል ምንጋር ብጣዕሚ እዩ ቆንጆ ምክንያቱ ዋዳ ሰራቤዝ ከተስርሑ ኣውል ገዛኹም ነፃ ቦታ ሊያ ግድን ድዩ ፎቅ ስራሕ ምናምን ፎቅሲ ኣብ መንደርኒ ምናምን ልበሃል የለይ ምክንያቱ እዚ ሃም ዱባኻና ሃም ሃፍተግነት ኻዩ እንድሕር ቅርሺ ሒዝኻ ኮይንካ ፎቅ ዶ ክትስርሑ ትኽእል ኢኻ ሃም ተዊል ደሞ ከም ትሪእዎ ኣለኹም ሰራቤዝ ዝስርሖም ንዩ ሰራቤዝ ለክተስርሑ ትኽእሉ ኢኹም ምክንያቱ እዚ ሃም ናይ ሰብ ዓካሪ ግዴታ ልበሃል የለይ ማለት እዩ ወንደርና ሰፈሩ በጣም ይደስብል ምክንያቱ በገዛታት ተሐንጸጽ እዩ ሓንቲ ነፃ ቦታ ኳስል ትረአየላይ ማለት እዩ ሁሉ ገዛታት ይለስርሕሎ ቡሊኮት ለራግፍሎ ቡሊኮት ተራግፍሎ ፎቅ ለሰርሕሎ ፎቅ ሰርሕሎ ሰራዊዝ ለሰርሕለ ሰራዊዝ ለሰርሕሎ ከም ትሪእዎ ኣለኹም በጣም ይደስብል ሰፈር እዩ ማይ መብራቲኡ ካርታ ኩሉ ነገር ፕላን ገዛና ዓሉ ለሐዘይ ሕዋተይ ከዚ ግን አጋጣሚ ብወኪል ትገዙ ኣሰባት ይኹም በር ክልተ ወረቀት እንድሕር ሒዝኩም ላውዚ ልበሃል የለይ ክልተ ወረቀት እዮም ልበሃሉ ሓደ በዓል መሸጣና ሓደ ልበዓል ገዛ ማለት እዩ ዙ ብዙሓት ሕዋተይ እንድሕር መዛጋጃዊት ላይ ተኻፈተስ ትርጉም የውሊ ምናምን ትውልኒኦም ማለት እዩ ሰብ ለበለ ግን ብዙሕ ይልገጽሎ ብዙሕ ማለት እዩ ኣብ ትግራይ ከዚ ብጣዕሚ ቦታታት ረኺስኒና እዛ ቦታ እዚኣ ክንደይ ሓበሬታ ስኳል ሓፍተይ ሟል ስለልካል كم ترأهم بوا 400 كاريو بتعمي سفيح دجنا دما سرر حق زون رأيهم وإيهم بلاس وانا بلاس تو لحذف ون علو يول مال دليل سلزي خلت تساق عم يزلكم حواتي من يميل شر واجا من مدردر يبلاي لو من النيو 4 نتبي حمشتي لو من النيو مالتيو 400 كاري وما 4 نتبي حمشته دردر يبلاي من يبلاي نيميل شر واجا أيوم نجرم النيو سلزي لزي عم يزلكم أسبات إن تحت جزء خينهم بتعمي ياركاش ونت 400 كاري أو إنكم إنجدي عقل تسب قلت 100 كاري بس حلو من القراص لشرف يولي مغنياتو زي كارتا بلانا نعلو الحاز أي مالتي قلت 100 كاري عقل تسب نحرجز يوم هو نعلو بلان جزالك وصلهم يقلت 100 كاري مالتي سلازي بتعمي سفيحكم تتري ولهم ريوما ملؤ ما يدعيني ولا الوعد التفوقسي ملؤ ما يدعيني إنه عقل تسب التجزء وندحر حالهم فينهم وزر سلكيك حد لهم إياه بزحات حواتي عماي وينسي حام ايو ماي وين تفلط يتوين خدم صلناس قال حفتي لخن لصحفنا اللي نيرخنا مالتيو ماي ويني كم مقالن اشتن حلف الخ يركب وين جي فرقو كارتا لو ايو فرقو كارتا يولي حواتي مخنياتو انا بوتاتات او فيديو يمصح حق المنغار جين حانت بوتال تشوت انيا تبهلانا فيديو كمصيه فيديو امصيه دما لاخاتو أنا نصر حبريت اندحر لهون اللي هونو فيديو حمزي عينت اندحر حيزد أمبر خزيزة نايماي ويني ني أرتشوت توهيلا نص أبوتا مالتيو
خليتها ميت كاريا خوين جين أنا حواريت عين ناجري مهناتو نبارد حستوديو كارتال لوديو كلاي نجر خما مبرات اللود هم يتبوتو ترلش أنا لا أقاس أي فورت أي مالتي تبوتاسي لا أسخيد أي فلتي سلازي حواتي مجمريا فيديو كم سمو ناي ماي ويني البلخنا نحواتي لمتى خليت مسئنا بمريم خيدوس كار حفتي مسئنا أنا زي أيد ليني الأيام هناتو أنا سرحي سللخون حواتي قدني خنت تطيقة قدني خم تطيقون دحرق إلى يخوينا لقال هو نجر لا وقت محاوريت أكد تكم تسألكم يا سلازي عماي ويني خيدة سللي فلت مندورو هم أيو تأيب بزبل سللي فلتو فيديو كن اللي أخينا إلو من النيو مجرشة خلت ميت كاري حاوريت عن السرابيلك نجركم يشرو مقنعتو انتي خوين خنا زلل خلت حلفنا لقي تاي خوين خلت طيقنا كل حد عين تخوني طيق لك كما ازي خن بلغنا حواتي يقرتنا ولهم بزح بوتاتات على ايو بزح مالتي علاقه حمص عدغرات لاندي اخن انا እዚ ቪዲዮ እስካ መጨረሻ ልብለክን አነ እዚ ቪዲዮ ላይ ሐስኻን በቦታ ማወኒኦ እንደዚህ ይውለው ግን ሃመ ገርኻ ንጽር ሓበሬታ ላይ ሆነሲ ላውዚ ተሸርገውረስ አይኽእሊ ለአኻት ሙለ ንጽር ኮነልኩም ለአየለ ልክና ጎረ ቃላት ንጽር ኮነለይ እና ወልኸ የድሕርሕር ለውለኽ ማለት እዩ ሶ ታየክ ብልደልየ ለኻልኹዎ ነገር ላዋኻቱን ከቡለ እየ ብቻ ግን ንኻል ሕዋት ማዓሪ ማለት እስካ ካልካድ ዓደይ ከንጸልኹም ዓደይ ተኸይደማ عدقرات عززخمني عداق حمص عززخمني ماي وين عززخمني ماي مخدن بزريا ملاش يكبصح مالتي بيتشاغين حاجرنا مجمريا سلام يكوننا حاجرنا سلام تخوينو عوان د على اخون بي بيزرفك خليه احنا وين سدتنا حصيرو بسلاميتنا ان والخواتي معري من بلا تشجر نجر يولي دليتكن كتطيقايكم دليتكم كتطيقوا تخوليهم بيتشا نخالو لمال دلي ايام سلازي نايلو معانتي ازي مسل نيرو اب كتما ادودم بطعمي يركش بوتا حقل من غير خزي عكتما مقال وسنا وسني يو كارتا لي ولس كاب حد نطو يوم لولو كارتا يولو ما يولو كوي ما لي يولي بيتشا زعما مبراتي للاتا خوينو جيت كاب كتما كاب مقالس كندي بيانس دارغا فرق ساعات زورت بلي خمالتيو دارغا فرق ساعات بغرخاسي تخديخا ያው እስከ ሓደ ነጥቢ እስከ 800 እስከ 700 እሱ ሃምቦቦቱ እዩ ማለት 6 5 ለን እዩ እንድሕርቱ ቦታ ሃሙ ግድሚል ኮይንላ ولا قا انتني يكون كارتا يولي مالتيو ولا قدمي يكون مالتيو 4 5 اي 9 حواتي كاب كتما مقلن اشتن وسنا وسن زوري لخا ككم بوتو يو او دمو افتر 4 5 شوط دمو اسكاب حدا نطبل لولغونيو ازي بوتا يلزوسنو بوتا حم يو لبلع ديو لسته بوتا ستا عينتيو ميداديو ودقل ديو قدمي ديو اقدم سفير خد امو لا اسيل خاني نجر حدا نجر لي تخافتلي منخك مسكا انا ونت بوتا اعمل اسالنا بحواتي قعمي يلي قعمي حصرنا له مغنياتو بوتا جزء تخوين قاطعي بوتا قعمي حيسخا قرش حيسخا احنا بتلي عسدت زلنا عسلت ورحه قلت ورحه اللي مسا تمديبني يصنحمو لحسو بقى حمزي يقاطمكا حاولات بحال قرش تبحال حمزي بتلي نايلوم للو مريمن احواتنا مولي قومي موصو بقى منم مانم سب تيرأيومي سقاي من وني اولادي منم قرش لي حزخا اوزي منم لي يلخا بزي ورح قلت ورحنا تمدوا كويو سلازي قعمي حزخا ايو طعي بوتا الجزال كله بروسس لناغرني قعمي حزخا ايو بوتا الجزال مال دلي احواتي معري نايلوم معنتي زي اتمثل نيرا ازي اكفل لكم باي باي تفوتهم وها لايك شير نغورهم تو سسنا يدق عبيتي